ڈیلی، ڈیلی، مرچی چو گرم یار، اسکول چو رش ہے وا۔ اے تو بچا چے نندارینتا یار؟ شرٹے نہ دا چنا۔ ما نہ نندارینتا، وت اتکئے ٹوکری سر۔ ما ترا گوشتا بیا نند۔ اے دپا سنبھال۔ انچی شاماتے شد کشانا، پتئے سیرا یات کنا۔ زانا اسکول تئی پتئے گے۔ اے ٹوکری سر، پتئے نام مگر ہاں۔ مکا زیادہ چپرتی منی گنا۔ شما چیے گٹ گر کائی تا اے؟ سیدھا نندے گرک بے تانی ٹیچر کے ما حالی دینا تو۔ اشی اڑے کارا چار جاگے اشی ٹانگ لڑائینگی ہوتی۔ وے ما اشکتا اشی پیرک اشی ہمک روچ جا ڈنڈیانی گونا۔ ہاو، اے واسطے لٹ وار۔ سجیں روچا لٹ وار اشی ڈینی نام۔ اے دوئیں لٹ وارا۔ تئی پیرک ءِ وجہ چینٹو مئی انسلٹ پہ گئے چینٹو۔ ارے اشانی و کار پلینڈی، دو جنین اور بتر قبر پلینڈی ہوتی لگا۔ شنا بلے پلینڈا۔ پنکی ما وت روی بوگتگانی کرا مانندوے۔ ٹپوسانی کرا بیا مئی کرا نند، تو چیا نہ نشتے مئی کرا؟ ما چے زانت اے دوئیں نپٹاں شوم۔ شنا منی جینا آرام کتا ادا۔ یکے ادا چی سٹک جا، یکے اودا چی سٹک جا۔ ٹیچر بے ما حالی دیانی۔ اڑے ایشی کارا چہ الزام جنگے مئی سرا۔ نورے ٹوکری سر ترا کئے سٹک جا۔ برو گرک بی ہمودا نند آنی کرا۔ باز غلط کنگے تو باز۔ مکنے چو شر نہیں۔ ڈینی برداشت ڈن بیگے منی ڈینی شمی مدا چکا ہاں ترا گوشگاؤں۔ بزیر گڑا قلندری پنچا پری ہے۔ اے چی ترے پری نام؟ چیا جنگے پشتا چی پنچ؟ مکانی ٹیچر حال دے ہو۔ زیادی مکا اوڑا جنگ کنے، اوڑا جنگ تو جنگ سے اوڑا ڈنا مل متی مدان انچو بچکا انچو ڈونکے جنے تی چشمہ سے تی چشمہ پروشی ہو۔ چے گو تو؟ تو منا جنے؟ مل ڈنا بیٹا ما سائے کسے، شمارا دوئے نام انچو بشو دے نا گد، شمارا ما انچو گدا شمارا نشو دی، شمارا ما انچو شو دے ڈنا۔ بس ٹھیک ہے گڑا، مل ڈنا ہو۔ استاد حال مدے ڈنا مل مرچی چارے جنگ تو جنگ سہی گڑا۔ بے بلی شما سائے کسے تا۔ ڈینی، تیار بے مرچی آؤ۔ تچکائی نہیں مرچی شنا انچو بجنی ڈنا۔ شنا مرچی خبر پڑی گڑا شنا کئیو نا پنگا زورتا۔ ما جنینانو نہ مڑا، ما جنکانو نہ جنگ نکنا۔ اے برو تی براتا نہ بیارتا۔ درست گیا، پری، پری پڑکتگا۔ تو مئی ناما کرا پنگے ڈینی۔ ایشانا منا پشتا چے پنچ پا پنچ کتا توشے من نمڑا۔ ختم گڑا تو مرچی اگا تو دگا کو نا منی اونا تتکے نا اسکول رند۔ گڑا مرچی نا سنگتی منگتی ختم متر گوشکو۔ ایڈوے نہ لوٹی منا سنگت۔ ارے منی ماتا اشتا اسکول ہلاس بی جلدی بیا پکوڑا گرگی ہے۔ پکوڑا یار تروگی منا گرگی ہے۔ او جنگے ٹیما وتر پکوڑا یار تے یاد کایا۔ اور تروسوک۔ برو ما وت کافی ایشانی گنا۔ چاشانا ما چو جنا۔ خبر پڑی کایا کایا جاؤ۔ پری شی تو کلی منی سرا حال دے شے من چو مدا بچک شے ما گلاٹی وارنے چڈا نتکا۔ ویسے اور بیتا باز اشتاتا گٹرے۔ منا خبرے آ تچی آ ترسو کے۔ صحیح ہے؟ اسکول انچو گھنٹی لگی شے ہمدا چے گرے تا گسانی کنے بیارے ڈن شے مرچی سک جنے سجے اسکول دیما۔ چیٹو منی لاپ درتے اڑا ما رواں۔ پسیلا پدا ہما کا پچ بلکہ گھنٹی لگی اڑا ما درکار وا لوگا ہو پکوڑا گری منا۔ ہاو تو تی اوقات پیش داشت۔ صحیح نا تروسوک۔ برو گم کا تی شکل برو۔ برو اڑے نپٹ، تئی واسطہ من لٹ وارنا ترا، سایہ کسان چی شوم انچو چنڈوک پہ چنڈوک کنائے۔ یک پری لٹ وارتا من اشانی دستا منا خبر ہے۔ اے کیزنانی گرک بی نہ کیزنا ای شونی ڈینی۔ آرام ہے سرا، آرام ہے سرا۔ کوکار مکان، ڈینی بی دانے، ہمدا شروع بئے ما۔ نی چینٹو نام چی گوشگ لوٹے تو؟ آ جنگ کنے انگا؟ منی خیال جنگ منگا فائدہ نے۔ بے فضول ما جنکان نہ مڑا، ہاں۔ جنین من ما نہ مڑا، ڈینی صحیح گوشی برو تی براتا نہ بیارے، نی ما جنگ کنا گڑا۔ ترست کے سیدھا سیدھا بگو ما پڑک کے تو آؤ۔ زیادی مکا مئی گونا نی۔ پنکی بجنی شاماتے، گردن سرا بجنی۔ اے پنکی، دست چست مکا، جنکی قسم مترا اچ نہ گوش کو، نی تو دست چست کو نہ دی خیر نہیں۔ اللہ، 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 اڑی سر پروشت۔ پلی در کلام بجا۔ آ، کنے منی گونا، انگا تو منی ٹکر نہ وارتگا۔ من چی کر شما بڈی کسے دم شما را اچ نہ گوش کو۔ باند شما ملے من دستے ڈینی منا دھوکا تو میں ڈینجر کارا باندا۔ چکی، چکی، گم کو دی شکلا۔ مئی گونا کنے تو باز، نورے بو گتگ۔ انچو ما گوشاں تی پیرکاں نہ جتہ، انچو ما ترا جنے او، مئی گونا آئندہ پنگا مزیر۔ چک وتی ریلیا۔ شر کو جاتے پری۔ او مئی گونا کنا لٹ ورنتے گڑا۔ شرے نی، چینل شما سبسکرائب، لائک، شیئر کنے، ملنے شمارا دیمے ایپیسوڈا۔ او وے شما چینل چے سبسکرائب نہ کنے تا؟ سبسکرائب ہی کنے نا گڑا، لائک ہی کنے، شیئر ہی کنے۔